السلام علیکم گلیں چاروکاں، مرچی درچک جوانی دومی شارٹ شروع بیگا ایں ماجد آدم چینل ءَ۔ مرچی اتکیں ما پدا سپنا پارک ءَ شوٹنگ ءَ، اے جلیل بلوچ ایں اوشتاتا۔ اڑے آچکر مراد، ما تئی نام ءَ بلوچ لیکے چی ایں، تئی مراد چی ایں؟ مراد حاصل۔ حاصل۔ اے کنریں دوزگیں ورگیں۔ واجہ ماجد چی کنگے ایں؟ اچھا، شوٹنگ ہمشے انشاءاللہ شروع کنی، کیمرہ میمران ریڈی کنگا ایں ما۔ درچک جوان 2 ءَ انشاءاللہ شمارا چہ اولی پارٹ ہم وشتر بی۔ اچھا، اے واجہ شوٹنگ ءِ دوران ءَ گونڈو پترتگاں کمپان ءَ، برکتیں وت ءَ تعارف ءَ تاچینگیں نے۔ گونڈو ہم والا دستیار کتا مرچی وا۔ شما منی آئی ابو۔ ہاں۔ اچھا۔ یہ ماجد چوکش تعریف کا۔ یہ ماجد گونڈو ہمیشہ تی کیمرہ مینی کا۔ بالاچ۔ بالاچ، بالاچ ماجد ایں نا؟ بالاچ ماجد ایں، واجہ اے ماجد کیمرہ مین ایں۔ گونڈیں بچکے ماشاءاللہ کیمرہ مینی وش کنگے اور دیما مستقبل انشاءاللہ شکر بیت۔ پچے باری کوبلی کا ہے، بس دیوالا جمپ جنا۔ کوبلی کا دیوالا پروشاں کایاں یہ۔ نارمل گپاں، آیا ہچکی زبان کشتا۔ ارے بیار، او دا اوشتاتا نزدیک کا بھی نہیں، او دا کنر کرا اوشتاتا ہچکی گپے سجے مردم سرا۔ ہاں، بازیں برکت۔ جاسم، آز کنے شما گونڈو جاچیں تا۔ برکت و پیسا تو استا، برکت شو چین تو دوست گئے۔ ہاں۔ ایشے وجہ طارق می چاہتا کجا لگ گئے، ایشے ادا چاہیا شوٹنگ کا بس ہوں گئے کا۔ دارا لگ گئے۔ روتی تی سدی ترامبازی سرا شوٹنگ کنے بچکاں۔ شودی۔ ہاں، ماجد یہ چکر دارا۔ ہاں، یہ دارا تارکے گا۔ جدید چاپی بھی تا، وہ چاپی بھی تے۔ ہاں، وہ ریستا چاہانی۔ اشیں بچک ریستا۔ او جندا منا ڈالر نہ دا۔ چکر تا ودی ہمشے کا۔ ہاں، وحید فلم آئی چکار نہ کرے یار۔ ما تو ساکل آگے تا۔ ما ابر رکھو۔ ایکشن ہے وجہ بیا۔ او ماجد تو کجا ہے؟ بیا منا دار کنا۔ او۔ الا مرتا۔ ماجد چاہتے۔ تو منا حقا گوجے باتے ماجد من داس۔ اوہ، وتی منی سے۔ تو شوٹنگ چلگا ما دامبو، پہلے میں نیم شوٹ بیتا۔ بچک شے کم کی ہستا پستا آیاں۔ طارق جان، تئی چے حال ہے؟ برابر ہے؟ شکر اللہ۔ ہاں، جلیل جان، تو شوٹ کتا سجیں؟ ہاں، برابر کتا ہوتی۔ ماجد تئی بچتا نا؟ منی بچتا انشاءاللہ۔ اچھا۔ جاسم تئی ہم بچتا؟ منی بچتا ہوں۔ ما ودام برتا کیمرے بڈا کنگا۔ اچھا، ہاں ملا تو اتکے؟ اچھا، نی ملا پدا اتکا، ملا پدا شوٹ بچتگا۔ نی ما ملا پدا شوٹاں کنے۔ ملا پدا تو ریڈی ہے ملا؟ ہاں، چلو بریں گڑا دیما تئی شوٹا شروع کنے۔ او، یہ کیمرہ مین ہے ماجد ہے۔ برکتا مرچی بچہ۔ منا گوشت کہ برو مراد پالا، ما اشتو مراد پالا۔ یا اللہ، شی شارٹ کٹ گوشے کٹ۔ یار تو منا ببخش، گڑا ما نزانتم نو واجہ، گڑا ما رواں، منا راہ کجے؟ اے نا، ما ببخش واجہ، ما رواں، گڑا یہ پال نہ، ہاں، بس ہمیں چھوڑا۔ دیگہ یہ پال۔ واجہ منا ببخش، بزاں یہ پال نہ، گڑا ما رواں رندا، گڑا یہ وت ڈائلاگ کا جا۔ اچھا۔ شریں واجہ منا ببخش، یہ پال نہ، ہاں۔ واجہ منا ببخش، یہ پال نہ، ما غلطی پالی آتکے، گڑا ما روگا۔ ہاں، وتی واب خراب کو۔ پر اشی تو کجا آتکگے، مراد پدا تو دور کن۔ کجا میں واجہ؟ واجہ منا ببخش، بزاں یہ پال نہ، گڑا ما روگا، اے نا واجہ منا ببخش، ما تی واب خراب کو، یہ بزاں یہ پال نہ، ہاں، گڑا بس ہمیچو۔ ریڈی؟ ایکشن۔ واجہ منا ببخش۔ ایکشن۔ واجہ منا ببخش، یہ پال نہ، ہاں۔ اور کا کمپیوٹر روز نہ کنو۔ پوشت روچ ہے نا؟ ریڈی ہمراہ؟ او چو بیچارہ؟ ہاؤ۔ ایکشن۔ بارے چونے روچی وڑ وڑے مردم من دیما کپگیں، اللہ وا خیر بکن۔